السلام علیکم، آپ سب کو جمعہ مبارک، اسلامی سال مبارک۔ تے سامنے تساں تکنے پے او محمدی مسجد، اتھے بھی جیہڑا نا جلدی جمعہ ہوئی جانا وا۔ اور اساں ہن جائی رہے ہاں گلزار حبیب F2۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے جناب 27 جون 2025 اور جمعے نا دن، اور تساں ساریاں کی ماڑی طرفوں جمعہ مبارک۔ اپنیاں دعاواں چ میکی لازمی یاد رکھے۔ اور اج ہے یکم محرم، اج نویں سال نا پہلا دن ہے، اور تساں ساریاں کی ماڑی طرفوں نیا اسلامی سال جیہڑا او مبارک ہے۔ اللہ تعالیٰ ساریاں مسلماناں پر اپنا خصوصی فضل و کرم کرے، اللہ تعالیٰ ساریاں بیماراں کی شفا یاب کرے، اور اسپیشلی فلسطین نے مسلماناں پر اللہ تعالیٰ اپنا خصوصی فضل و کرم کرے، اور کشمیر نے مسلماناں پر، اور جتھا جتھا کفار نی اور مسلماناں نی جیہڑی جنگ ہے، اس نے چ اللہ تعالیٰ مسلماناں کی فتح نصیب کرے۔ تے اج نے نئے سال نا پہلا دن ہے جناب، جمعے تو سٹارٹ ہوئی رہیا ہے، اور میں اج نا ولاگ جیہڑا او گھروں سٹارٹ کری رہیا واں، اور ہن جناب جاساں جمعہ پڑھنے واسطے، اور اج نا جیہڑا ولاگ سی، اے اسپیشل تساں کی مبارکباد دینے واسطے سی، اور نیک خواہشات نا اظہار کرنے واسطے سی۔ تساں جیہڑا وے لازمی ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرنا تساں۔ تے جناب سٹارٹ کرنے آں اج نا ولاگ، اور جلساں ہن جناب نماز جمعہ ادا کرنے واسطے۔ تے کیہڑی مسجد وچ جائی رہے آں؟ بالکل جناب گلزار حبیب F2، کیونکہ ویسے نارمل نور مسجد وچ جمعہ پڑھی نا، لیکن اج میں تھوڑا لیٹ ہوئی گیا واں۔ تے اچھو ہن اپنے سفر نا آغاز کرنے آں، تساں کی رستے نے ویو وی تکاساں، اور فیر جناب جمعہ ادا کرساں F2، تے فیر جناب تساں کولوں اجازت چاہساں۔ جی جناب، عبدالاحد وی تیار ہے جناب، جمعہ پڑھنے واسطے ماڑے نال جائی رہیا ہے، اور عبدالرحمان وی۔ تے اچھو ہن لے کے جلنے آں تساں کی مسجد وچ، تے نماز پڑھنے آں۔ عبدالاحد بلکہ کچھ کہنا چاہنا۔ جی عبدالاحد۔ السلام علیکم، آپ سب کو جمعہ مبارک، اسلامی سال مبارک۔ جی، عبدالاحد کی طرف سے بھی جناب نیا اسلامی سال مبارک۔ اچھو ہن جلنے آں جناب، تے رستے نے تساں کی ویو تکانے آں۔ تے سامنے تساں تکنے پے او محمدی مسجد ہال روڈ پر، اور اتھے بھی جیہڑا نا جلدی جمعہ ہوئی جانا وا۔ اور اساں ہن جائی رہے ہاں گلزار حبیب F2۔ قائد اعظم چوک اساں کراس کری کندا وے اور ہن اساں انٹر ہوئی گئے ہاں F2 آلی سائیڈ اپر۔ اے جناب، اساں پہنچی آئے ہاں گلزار حبیب F2۔ بائیک کھلائی چھوڑیا ہوا ہے، ہن اچھو جلنے آں مسجد نے اندر۔ آپ نے جو قمیض پہنی ہے، یہ آپ نے کیسے پہنی ہے؟ آپ نے یہ کپڑا کہاں سے لایا ہے؟ جبکہ بیت المال میں سے تو آپ کو اتنا کپڑا ملنا تھا کہ آپ اس کپڑے سے صرف آپ کا ایک پلو بن سکتا تھا۔ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے فرمایا کہ اس کا جواب میں نہیں، میرا بیٹا عبداللہ دے گا۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ، آپ کھڑے ہوئے، آپ نے فرمایا، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. اللهم أنت السلام ومنك السلام، حينا ربنا بالسلام وأدخلنا الجنة دار السلام. تبارك ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. جمعہ ادا کرنا، اپنی پاک درگاہ میں شرف قبولیت عطا فرما۔ یا اللہ پاک، حضرت سیدنا آدم علیہ السلام سے لے کر آج تک جتنے مسلمان مرد اور بوڑھے بچے جہان فانی سے ایمان کی حالت میں رخصت ہوئے، یا اللہ پاک، سب کی بخشش اور مغفرت فرما۔ آمین۔ یا اللہ پاک، حاضرین سے تعلق رکھنے والے ان کے اعزا، اقربا، خاندان کے افراد، دوست احباب، متعلقین، متوسلین، یا اللہ پاک، جن جن کے ان کے ذمہ حق ہے، یا اللہ پاک، سب کی ارواح کو فرداً فرداً اس کا ثواب پیش کرنا قبول و منظور فرما۔ آمین۔ یا اللہ پاک، سب کی بخشش اور مغفرت فرما۔ آمین۔ یا اللہ پاک، کائنات میں جتنے بھی لوگ بیمار ہیں، سب کو شفائے کامل عاجلہ نصیب فرما۔ یا اللہ پاک، جن کا کوئی پرسان حال نہیں، انہیں بھی شفائے کلی عطا فرما۔ یا اللہ پاک، حاضرین میں کوئی بیمار ہے یا ان کے گھروں میں کوئی بیمار ہے، یا اللہ پاک، سب کو شفائے کامل عاجلہ نصیب فرما۔ یا اللہ پاک، ہم سب کی تمام ظاہری باطنی بیماریوں کو دور فرما۔ ہمارے گھروں میں خیر و عافیت عطا فرما۔ ہمارے جملہ معاملات زندگی آسان فرما۔ یا اللہ پاک، ہماری ہر قسم کی مشکلات دور فرما۔ یا اللہ پاک، حاضرین میں جتنے بھی لوگ کاروبار کرتے ہیں، سب کے کاروبار میں برکتیں عطا فرما۔ آمین۔ حلال رزق طیب وسیع بغیر حساب عطا فرما۔ آمین۔ حرام کے لقمہ سے بچنے کی توفیق عطا فرما۔ آمین۔ یا اللہ پاک، جتنے بھی لوگ حلال رزق کے حصول کے لیے پریشان، یا اللہ پاک، پریشان ہیں، یا اللہ پاک، ان کے لیے حلال رزق کا حصول آسان فرما۔ آمین۔ یا اللہ پاک، جتنے بھی بے روزگار ہیں، یا اللہ پاک، سب کو اچھا اور جائز رزق والا روزگار عطا فرما۔ آمین۔ یا اللہ پاک، عالم اسلام کی خیر فرما، عالم اسلام کو غیرت اور قیادت عطا فرما۔ یا اللہ پاک، جتنے بھی طاغوتی قوتیں اسلام کے خلاف اور مسلمانوں کے خلاف سازشیں کر کے تمام کو نیست و نابود فرما۔ یا اللہ پاک، عالم کفر کو ہدایت عطا فرما۔ یا اللہ پاک، یا انہیں نیست و نابود فرما۔ یا اللہ پاک، عالم اسلام کو اتحاد عطا فرما، عالم اسلام کو غیرت اور قیادت عطا فرما، ہمارے حکمرانوں کو ہدایت عطا فرما، پوری امت مسلمہ کو ہدایت عطا فرما۔ یا اللہ پاک، جہاں کہیں مسلمان آزادی کی کوششیں کر رہے ہیں، مسلمانوں کو آزادی جیسی دولت سے مالا مال فرما۔ وأفوض أمري إلى الله، إن الله بصير بالعباد، وصلى الله تعالى على حبيبه محمد وعلى آله وصحبه أجمعين.